کہ مئے گوار ڈاکٹر ماہرنگ آ ہر وقتے کہ ہر جاگہ رو آئی خلاف FIR be. عادل شہر، تیرے عدل کے معیار پہ تو۔ بلوچستان ءِ مقدمہ ءِ واسطہ بایدیں وکیل دیم ءَ در بیان۔ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ ادا کہ اجلاس بوتگ، یک سیمینارے بوتگ ات۔ اے کسے ڈکٹیٹرانی ملک ایں، تہ ما آئی واسطہ وشی درشان کناں اور ایشی ءَ باز یک شریں مومنٹے، یک شریں لمحے سرپد بیاں۔ اور ادا مئے جو استے فیمیل ایڈوکیٹ، مئے گوہار گلسمین ایڈوکیٹ ءَ بھی وتی گپ جتاں، سابق صدراں بھی گپ جتاں، بازیں دوستاں اور سنگتاں گپ جتاں۔ گوادر بار ایسوسی ایشن ءِ سنگتانی موجودگی یعنی بزاں شریں اسٹرینتھ یے گوں من نہ ایں۔ آئی ءِ یک دو وجہ آں کہ پریزیڈنٹ ءِ برات ایکسیڈنٹ بیتا، پدا دومی گرلز کالج سجیں اسٹوڈنٹ اور ٹیچر سجیں اتکگاں مرچی اودا گوادر بار ءَ پیسرا چہ شیڈولڈ بیتا، گڑا ہمے واسطہ مئے گیشتر سنگت ہمودا پش کپتگاں۔ لیکن اے باز جوانیں گپے کہ وکلائنی گیدرنگ بیگیں اور باز بہترین ایجنڈا ایر کنگ بیتگاں کہ وکیلانی ذمہ داری، آئینی یکجہتی، آئینی مسائل اور اسٹیٹ ءِ ریاستی مشینری کہ ہر کسی خلاف استعمال بیگیں۔ اے پاکستان نہ ایں، بلکہ ٹوٹل ہرچی کہ دنیا ہسٹری ءِ کنگڈم کہ گوستگاں، اے وا سو کالڈ ڈیموکریٹک کنٹری ایں۔ اے بھی لائک اے کنگڈم، اے کسے ڈکٹیٹرانی ملک ایں، ٹھیکہ دارانی ملک ایں، کدی کسی دستا کپی۔ ایشی خلاف لگاتار جدوجہد بیگا ایں۔ سلوگنز ہمیش انت، rule of law, supremacy of parliament, independent judiciary. Independent judiciary ءِ توکا پاکستان اور خصوصاً بلوچستان ءِ علی احمد کرد ءِ، باز محمد کاکڑ ءِ اور مکران ءِ دگہ وکیلانی جدوجہد، کچکول علی ایڈوکیٹ، ایڈوکیٹ شکیل احمد اور سابق جسٹس عبدالحمید، اے تمامیں مردمانی اسٹرگل جو استیں قابل داد ایں اور ما ایشانی تاریخی جدوجہد ءَ سلام پیش کناں۔ اور چونکہ شما دیستگ ات کہ کوئٹہ ءِ تہا جو استیں بمب دھماکہ ءَ بلوچستان ءِ جو کریم لیڈرشپ ءِ وکیلانی توکا آ درستانی جو استیں، آیانی جو استیں درستانی مرڈر کنگ بیت۔ اور اے کہ استیں کئی مرڈر ایں، کسے گوشت کت کا کہ اے قاتل کیاں؟ اور اگر پاکستان اسٹیٹ کہ ادا اربانی روپیہ بلوچستان ءِ توکا خرچ کنگ بیگا ایں، مرچی مئے وکیل قمر زمان، وکیل قاہر خان اور مئے وکیلانی اور مکران ءِ وکیل اور بلوچستان ءِ ہر ڈسٹرکٹ ءِ وکیل ہما روچا 8 تاریخ ءَ موجود بیتا کہ بمب بلاسٹنگ کنگ بیتا اور وکیلانی لاش ٹکر ٹکر کنگ ایر بیتگاں۔ ادا کوئی قانون است؟ ادا انچیں حکمران است؟ ادا کوئی پارٹی آ؟ ادا کوئی لا انفورسنگ چوشیں ایجنسیز ہستیں کہ ہمے دھماکہ کنوکاں در بگیجیت؟ نیستیں۔ اور ما اے سرپد بئیں کہ تسلسل برقرار ایں۔ پاکستان ہما اسٹیٹ ایں کہ اودا جو استیں ڈیموکریٹک قوت وتی جنگ ءَ کنگا ایں۔ ما نہ گوشیں کہ ما مایوس بہ بیں۔ تحریک جمہوری بحالی جمہوریت، MRD، Movement for Restoration of the Democracy، آئی توکا غوث بخش بیزنجو وڑیں مردم گون بیتگاں۔ آئی ءَ بھی اے ملک توکا جمہوریت ءِ گپ جتا۔ اور اے تمام خطرناک انسرجنسی حالاتانی توکا انگا بھی ڈیموکریٹک فورسز گوشگایاں کہ بلوچستان ءَ ما ڈیموکریسی ءِ گوما وترا داریں۔ ہمدا تربت ءَ چہ لیڈرز جو ہستاں، منتخب لیڈر جو آ ہائی لیول ءِ لیڈرز آں، آ بھی میڈیا ءِ دیما مرچی بھی گوشگایاں۔ بازیں انچیں مردم کہ آ جو استیں اسٹرگل ءَ چہ مایوساں، بلے ما اے سرپد بیاں کہ انگا تک بلوچستان ءَ وتی ہچ مورچہ یلہ نہ داتا، بلوچستان ءَ وتی ہچ جاگہ یلہ نہ داتا۔ جوڈیشری ءِ توکا شما وکیل جنگا ئے، پارلیمنٹ ءَ ڈیموکریٹک فورسز جنگا یاں، سڑک اور بازارانی توکا young male and female leaders جنگ کنگا یاں۔ ما اے سرپد نیاں کہ کوئی انچیں جاگہ یے ہستیں کہ آ خالی ایں، ہمے خاطرا منی وڑیں مردم اے مطمئن آں کہ اے جنگ بیگا ایں۔ وکیلانی واسطہ ما صرف ہمے گوشاں کہ وکیلاں فرسٹ اولی ڈیوٹی آیاں وتی پروفیشنلزم ءِ سرا توجہ دئیگی، آیانی کیس ایں اور آیاں کیس ءِ واسطہ پٹ ءُ پول ءَ روگ کپی۔ آ کرمنل کیسے بہ بی، یا کہ آ سول کیسے بہ بی، وکیل ءَ کیسے ہما جاگہ ءَ روگ کپی، ہما موقع سرا روگ کپی، ہمودا کہ تفتیشی روت، ہما موقع سرا وکیل ءَ روگ لوٹی کہ ہما ڈسپیوٹڈ لینڈ ءَ ہمودا روگ لوٹی، ہما جاگہ ءَ کہ مرڈر بیتا، ہما جاگہ ءَ رسگ لوٹی۔ اور بعض وقت وکیل ءِ مستریں مدد وتی کلائنٹ ءِ گوما ہمیشیں کہ he must find out a marginal and important witness for the case۔ یعنی کوئی مظلومیں مردمے اگر قتل بیتا، آئی واسطہ گواہ نیستیں، اگاں یک وکیلے گڑا جو استیں اعلیٰ درجہ ءِ سرا پائز بیگ لوٹی، ہما وکیل کہ ترسگائیں، آئسولیٹ ایں، یعنی گار ایں، آئی ءَ در بگیجی تو پیش بکن۔ اور دومی ما اے سرپد بیاں کہ مئے درسیں وکیلاں ہمے گپ ءِ اشارہ دا کہ وکیل ءِ ذمہ داری صرف آئی ءِ کیس نہ ایں، بلکہ وکیل ءِ ذمہ داری ہما کیس ایں کہ آئی ءِ چاگرد ءِ توکا بلائیں مقدمہ ئے ہستیں، مستریں فائلے۔ من تو یک انچیں ایریا ءَ نشتگیں کہ منی تئی کرا مستریں کیسے ہستیں، آئی ءَ گوشاں کیس آف بلوچستان۔ آ بالکل کیسے یک مقدمہ ئے، بلوچستان ءِ مقدمہ ءِ واسطہ باید وکیل دیم ءَ در بیائیں۔ بلوچستان ءِ مقدمہ، آ بلوچستان ءِ مقدمہ کانسٹیٹیوشنل مقدمہ ئے، بلوچ وتی کانسٹیٹیوشنل رائٹس ءَ لوٹی۔ بلوچستان ءِ مقدمہ پولیٹیکل ایں، بلوچستان وتی پولیٹیکل رائٹ ءَ، اسٹیٹس ءَ لوٹی، اور بلوچستان ءِ مقدمہ اکانومیکل اور سوشل ایں۔ سوشل جسٹس و ہیومن رائٹس وکیلانی مستریں ایجنڈا ایں۔ مجید دشتی صاحب ایں، آ یک ہیومن رائٹس اور سوشل جدوجہد کنوکیں مردمے۔ انچو کہ شکیل احمد ایڈوکیٹ ءَ گوشت کہ تو کجا تک ترسینے، کیا ترسینے، کیا تو جو استیں بیم دئے۔ اگر تو اے مردمانی خلاف ایف I R کتا، میراب خان گچکی خلاف تو ایف I R کتا، یا سید مجید شاہ ءِ، ایشانی و ٹوٹل بیک گراؤنڈ پولیٹیکل ایں۔ اے سجیں سیاسی خانداناں چہ تعلق داراں۔ سیاست پہ وکیل ءَ جدائیں چیزے نہ ایں۔ سیاست ءِ اور وکالت ءِ رشتہ جو استیں ناکن و گوشت ءِ رشتہ ایں۔ امریکہ ءِ کہ استیں گیشا چہ گیش انگیں پیسرگیں 27 دننگا پریزیڈنٹ آ جو استیں وکیل بیتگاں۔ پاکستان ءِ جوڑ کنوکیں کردار کجام بنیاد ءَ جوڑ بیتا، آ دگہ ڈسکشن ءَ، نیچرل بیتا یا ان نیچرل، سمجھوتہ بیتا یا گٹ جوڑ، مفاداتانی بینڈ چڑھتا یا کہ برطانیہ ءِ پرمائش ءِ سرا آ انگا قصہ پیشا اوں جنگ بیتا، انگا اوں جننتے، اے نہ کہ نہ جننتے۔ اور منا اے گپ واسطہ خوشی ایں کہ بلوچستان ءِ توکا مکران چونکہ سیاست ءِ و وکالت ءِ حوالے ءَ یک میچوریں ڈویژن ءِ، یک میچوریں خطہ ءِ، آ سلولی، آہستہ آہستہ، مدان مدان ءَ وتی پادانی سر ءَ اوشتگا ایں۔ آ کسیں وتی وکالت ءِ حوالے ءَ بھی انڈیپینڈنٹ بیگا ایں، پرچے کہ 2016 ءَ چہ ہائی کورٹ اتکا، گو کہ منتھلی کئے، برے کئے، برے نئے، ویڈیو لنک ءَ بھی، لیکن سنگت کسیں آئی ءَ ہچ وڑا موقع دئیگا نیاں کہ آ پشتا برو، بلکہ آئی توکا انٹرسٹ زیرگا ایں، گیشا چہ گیش سنگت اور شریں وڑیا ہائی کورٹ توکا وکالت کنگا ایں۔ اور ڈسٹرکٹ کورٹسانی جہاں تک تعلق ایں، یک زمانگے بیتا کہ گوادری سیشن عدالت ءَ بیل بیفور ءِ واسطہ خضدار ءَ شتا، مرچی آئی ءِ لوگ ءِ دپ ءَ سیشن کورٹ استیں، پنجگور ءِ لوگ ءِ دپ ءَ سیشن کورٹ استیں۔ اے شمئے جدوجہد ءَ چہ بیگا ایں۔ بار پالیٹکس ءَ ہرچ مردمے کہ گراس روٹ ءَ چہ شروع کتا، گیشتر بار پالیٹکس ءَ ما ہما خوش قسمت مردمانی توکا شامل ایں کہ مئے دستا چہ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن گوادر جوڑ بیتا۔ ادا ما دیتا کہ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن گوادر عبدالحمید ایڈوکیٹ، ما وکالت کہ شروع کتا، ما تربت کہ مکران بار ایسوسی ایشن بیتا، ہمائی ممبر بیتگاں۔ لیکن رندا اے بار ایسوسی ایشن جوڑ بیتگاں، مرچی مکران بار ایسوسی ایشن ہستیں۔ ما سرپد بیاں کہ مارا وکیلاں جو ہستیں، لازم ایں کہ ما وت ما وتا یک پچ اپے جوڑ بکنیں۔ گوستگیں روچانی توکا یک برے ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ اولی الیکشن ءِ دوران ءَ it has been decided، سجیں ما نشتہ بیتگیں کہ بھئی میوچولی ڈیسائیڈڈ، کول شمئے وکیلانی گا کہ اے کسے روٹیشن ءِ بنیاد ءَ بی۔ Rotation is a ruling emerge from the democratic system. Rotation بھی جمہوری عملے، انچو کہ بلا مقابلہ بھی جمہوری عملے و مقابلہ بھی جمہوری عملے۔ مرچاں و مئے ماشاءاللہ پولیٹیکل پارٹیزانی توکا قاسم گاجیزئی صاحب نندوکیں، پولیٹیکل پارٹیانی توکا الیکشن بیگا ایں۔ بلوچستان ءَ، پیسر ءَ ٹریڈیشنل بیتگاں، نی استیں اے وقت توکا نیشنل پارٹی الیکشن ءَ کئیو مردم جو استیں الیکشن ءَ چہ منتخب بیتا و بلا بلائیں زنڈیں نامی مردم الیکشن ءَ کپتگاں بی۔ اے گپا ما وش بیتگیں کہ پارٹی توکا ڈیموکریسی اتکا۔ امیدیں کہ آدگہ پارٹی جو استیں ہم ہمے وتی توکا ڈیموکریسی کاراں، بارانی توکا بھی ڈیموکریسی آئیگا ایں۔ بلوچستان بار کونسل ءِ یک حسابے سرا شکیل احمد ایڈوکیٹ ءَ تنقید کو۔ بچار پرچا ملک ہمے یکین ایں۔ سندھ بار کونسل ءَ وتی ہر وکیلے علاج جو استیں مفت بیگا ایں۔ سندھ ءَ کجا بھی ہرچ وڑیں ڈیزیزے بہ بی، آئی علاج مفت ءَ بیگا ایں۔ آ بار کونسل داد دیگ لوٹی۔ او دگہ سندھ توکا یا اسلام آباد یا سپریم کورٹ بار ایسوسی ایشن ءَ مکران توکا انچیں وکیل نندوکاں کہ آیاں اودا پلاٹ رستا۔ اے کوئی لالچے نہ ایں، اے ضرورت ایں۔ اکومنڈیشن، ٹریٹمنٹ، یک مردمی خدمات انجام دئیگا ایں، اضافی بوجھانی توکا آئی ءَ اگر بار ءِ طرف ءَ چہ سپورٹ برسی، چو اے چیزا من زاناں کہ ہر جاگہ کہ بار ءِ ایشوے بی، بار ءِ سنگت پرچاں، مضبوطی سرا آواز چست کناں، آیانی آواز باز منظم شکلے آئیں۔ و ما ہمے امید داراں کہ پنجگور، اے جو سلسلہ واجہ مجید شاہ اور دگہ سنگتاں شروع کتا، ایشی باید کنٹینیو بکناں۔ اے جو وکلا کنونشن ایں، اے باید ہر سال بہ بی۔ مرچی کہ ایشی بندات بیتا، اے وکلا کنونشن چریدا چہ گوادرا، گوادرا چہ پنجگورا، اے بروت ایں۔ اور باید ہائی کورٹ بار ایسوسی ایشن الیکشنز بباں، پدا دگہ نوکیں مردم الیکشن توکا بیایاں۔ ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ ما اسٹرانگ بکنیں۔ کیچ بار ایسوسی ایشن مکران ءِ مستریں بارانی تنظیم ایں۔ اے خاطر ءَ مکران ءِ مستریں بارانی تنظیم ایں کہ آئی ءِ وکلایانی تعداد مزن ایں۔ اور ہرچی کہ سینئر وکلا درتکگاں اور جوڈیشری توکا کہ ججز درتکگاں، آ ہمے ڈسٹرکٹ ءَ چہ تعلق داراں۔ پرے خاطر ءَ کیچ بار ءِ تمامیں سنگتی ءَ گوادر بار کنگا ایں اور پنجگور بار کنگا ایں۔ و ہمے گپانی گوما ما یک برے پدا اے ہبر ءَ کنڈم کناں کہ مئے گوار ڈاکٹر ماہرنگ آ ہر وقتے کہ ہر جاگہ ءَ رو آئی خلاف ءَ ایف I R be, آ گوادر ءَ جلسہ کاں ایف I R be, آ کہ استیں تربت ءَ جلسہ کاں ایف I R be, آ ہر جاگہ ءَ روگا ایف I R be, airport ءَ روگا آئی سرا پابندی لگی۔ فورتھ شیڈول بالکل انکانسٹیٹیوشنل ایں۔ فورتھ شیڈول مین ایشی پاسپورٹ ءَ بھی ضبط بکاں، ایشی بینک اکاؤنٹ ءَ بھی منجمد یا فریز بکاں، ایشی ٹریول کنگ ءِ ڈاکومنٹس سجین ءَ بدار، ایشی سرا جو استیں ملاقاتانی پابندی بدے، ایشی بزنس ءَ کنٹرول بکاں، ایشی ریپریزنٹیٹیوز ءَ بدارے۔ نی فورتھ شیڈول ایں۔ فورتھ شیڈول آئے گا، فورتھ شیڈول اینٹی ٹیررزم ایکٹ توکا آئے گا ایں۔ اور اینٹی ٹیررسٹ ایکٹ ءَ پاکستان، بلوچستان ءِ اور پاکستان ءِ پولیس چماں بند کن، ہر جگہ 780 ءَ جاں۔ 780 ءَ ہمودا لگی کہ آ جو استیں یک مذہبی منافرت پھیلانوکیں یک تنظیمی طرفا چہ واقعہ بہ بی۔ 780 ءَ پختونخوا ءَ بہ لگی نا۔ سیون پختونخوا صوبہ توکا اے جو دھماکہ بیگا، اودا 780 ءَ بجا۔ ہما مردم کہ مذہبی بنیاد ءَ سوسائٹی ءَ تباہ کن، ہما مردم کہ آ سوسائٹی ءَ اے قسم ءَ تباہ کن کہ چرائی ءِ وجہ چہ چاریں طرف ءَ خوف ءُ ہراس بی، آ 780 ءَ۔ تو ادا ہر یک مقدمے انی کہ جنگا آیاں، تمامیں مقدمہ آیاں، اے مخلوق ءِ سرا، اے سنگتانی سرا ادا 780 ءَ کشگا آیاں۔ اور منی خیال ءَ اے گپا ضرور سنگت جیڑاں کہ حریت پسند اور جہدکار و دہشت گرد توکا فرق ایں۔ اگاں یک مردمے پہ سیاسی حق ءِ واسطہ ہبر کنوک ءَ ٹیررسٹ گوشی یا ٹیررسٹانی سہولت کار گوشی، اے آئی ءِ وتی کنسپٹ ایں۔ بلے مئے خیال اے گوشگا ایں کہ ما ہما مردماں تعلق داریں، ما نہ صرف بلوچستان ءِ گپا ایں، ما پورے پاکستان ءِ گپا ایں۔ ما گوشیں کہ پاکستان ءِ ایدگہ صوبہ اور ایدگہ ہند و دمگانی توکا ظلم و زیادتی کہ بئیگا ایں، خیبر پختونخوا ءِ توکا کہ بئیگا ایں، انٹیریئر سندھ ءِ تہا کہ بئیگا ایں، جنوبی پنجاب ءِ توکا کہ بئیگا ایں، اے تمامینانی مردمانی گوما سیم ناانصافی بئیگا ایں، چو کہ بلوچستان ءَ بئیگا ایں۔ تو منا امید ایں کہ مکران ءِ وکیل وتی بنیادی ذمہ داریانی ہمراہی ءَ یک کوشش دگہ شروع کناں۔ آئی ءِ توکا کسے پولیٹیکل ورکراں انی کہ شما سپورٹ کتا، انی کہ ڈاکٹر ماہرنگ ءِ کیس شمے گوما مکس بیتا، آئی ءَ ہر جاگہ تمام وکیل سپورٹ کنگا آں۔ ما زاناں کہ مئے وکلا بھی آئی ءَ سپورٹ کناں اور مئے نوکیں ہرچی کہ وکیل آئیگا آں، آیانی توکا ما گندگا آں کہ آیانی توکا گٹس ہستیں اور وکالت آسان تر بئیگا ایں۔ سہولت زیادہ بئیگ ءِ وجہ چہ، فیسلٹیز زیادہ بئیگ ءِ وجہ چہ وکالت آسان تر بئیگا ایں۔ اور ما زاناں کہ شما وتی قلم ءَ چہ، شما وتی زبان ءَ چہ وتی مردماں فائدہ دئے۔ یک برے پدا ما ڈسٹرکٹ کیچ ءِ کیبنٹ اور آئی سنگتاں مبارکباد دیاں۔ امید داراں کہ شکریہ۔ وقتی کہ ما بگوشیں ما اشاں فالو کنیں ہما کہ مئے فرض انت، تو آ دا ای ریاست ءِ توکا یا ای ملک ءِ توکا مشکلات باز کیت۔ ادا تو حقیں گپا جنے، چاہے آ وکیلی بی شر، استادی بی شر، صحافی بی شر، یا ڈاکٹر و کجام بھی طبقہ ءَ تعلق داری، آئی ءِ واسطہ ادا مشکلات کاینت۔ بلے مئے وکیلانی ذمہ داری صرف اے نہ انت کہ وتی کیسا بزور، وتی فیسا بزور، وتی مقدمہ ءَ بلڑ، بلکہ آ سوسائٹی ءِ توکا ہما ظلم کہ بوگاں یا آئی ءِ دیما چو کوہا مک بو، ہما مظلوم کہ آ انصاف ءِ طلبگار انت، آئی ءِ ہم حمایت ءَ بکن و آئی ءِ ہم مقدمہ ءَ بغیر ترس ءَ، بغیر نف و لالچ ءَ بلڑ آخر تک۔ گوستگیں روچاں کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ ادا کہ اجلاس بوتگ، یک سیمینارے بوتگ ات، ظاہر ایں ہر سوسائٹی ءِ ہر فرد ءَ اے زانگ لوٹیت کہ مئے قانونی، مئے شہری حقوق، مئے آئینی حقوق چی انت؟ آ تو گڑا وکیل ءَ جست کن، پرچا کہ ہر کت و شت و لا کالج و قانونی اسکولاں ونت و نہ کن۔ آ کیت ایں مشورہ، وتی مقدماتانی واسطہ، آگاہی ءِ واسطہ قانونی ءَ آ وکیل ءِ کرا کیت ایں۔ تو ما ہمے سرپد باں کہ اے بلاہیں ریلی ءِ توکا کہ مئے چار سینئر وکیل کہ آہاں لوٹتگ ات اور مئے ایدگہ وکیل کہ آ ہر وقت ءَ ظلم ءِ خلاف ءَ اوشتاتگ انت و آرا آہاں سبق داتا و آرا قانونی پیشروی یا پیروی اور رہنمائی کتگ، تو اے یک سازشی ءِ تحت ءَ کہ بلکیں ما اے وکیلاں ایف I R کنیں، بلکیں اے وتی ہما کہ فرض ہستیں، ہما کہ اخلاقی فرض یا کہ ہما کہ آئی ءِ پروفیشن ءِ یک فرض ءِ حصہ ءِ، بلکیں چہ آئی ءَ دستبردار باں، اے آہانی بھول انت۔ پرچا کہ بلوچستان ءِ وکیلاں نہ صرف اے وڑیں ایف I R, بلکہ 8 اگست 2016 ءَ چہ مستریں واقعہ تو کت نہ کنے۔ آ کہ وقتی فیس کتا، مئے بلائیں لیڈرشپ ءَ برتگش، شہیدش کتا، انگا آ حق ءِ گپا چہ پشتا نہ بنت اور آ انگا نہ بنت۔ لہذا وقت کم انت، سینئریں سنگت نشتگاں، ما چمیدا چہ وائنڈ اپ کناں۔ یک برے پدا شمئے درستانی شکریہ، مہربانی۔ زور کے سامنے کمزور تو کمزور پہ زور، عادل شہر تیرے عدل کے معیار پہ تو۔ صاحب صدر مجلس محراب خان گچکی ایڈوکیٹ، سینئر موسٹ ایڈوکیٹ واجہ سعید فیض ایڈوکیٹ صاحب، واجہ قاسم گاجیزئی و کیچ بار ءِ صدر موجود و نئیں، مجید شاہ صاحب، آہانی لک منت اے وڑیں پروگرام آرگنائز کتا و باقی حاضرین مجلس۔ نوں گپ بوگا ایں کہ استیں وکالہ ہمے چار مارا جنڈا حساب داتا۔ نوں وکیل ءِ انچو کہ کہدہ صاحب ءَ گپ جا، ایدگہ مقررین ءَ گپ جا، آئی ءِ کاری ہمیشیں لیگل وتی اوپینین دیگ۔ نوں پدا ما گپ بجناں، پدا دپا 144 میں ایف I R king be. او گپ ایشیں کہ وکیل ءِ کرا بحیثیت کریم آف the society, بحیثیت ہما قانون ءِ طالب العلم، یک سوسائٹی ءِ وڑ وڑیں طبقہ، یک ڈپارٹمنٹ ءِ کرا وکیل ءِ کرا کہ کانسٹیٹیوشن پرچہ مئی جندا جوڑ کتگ، جوڑ کتگیں انت وتی نوں انٹرپریٹیشن ءِ واسطہ، ہما لیگل اوپینین ءِ واسطہ ہما وکیل ءِ کرا کہ تو آ وکیل ءَ کہ استیں تو بگو کہ ما ایف I R کناں۔ انچو کہ صدیق صاحب کا وکیل نہ ایف I R ءَ ترسیت، نہ وکیل ترس و بیماکی ترسیت، نہ وکیل تی بمب و دھماکہاں ترسیت، نہ وکیل تی استیں تیر و تپنگانی دیما ترسیت۔ اے مہ سمجھ کہ کیچ ءِ وکیل، مرچی کیچ ءِ وکیل ایف I R آں۔ تو ایشی ءِ توکا استیں گوادر ءِ وکیل ہم حاضر انت، پنجگور ہم حاضر انت۔ نہ صرف پنجگور، منی خیال ءَ پاکستان ءِ ہرچ وکیل کہ استیں، آ وکیل ءَ وت یک، وتی وکیل دومی وکیل ءِ لوگ سمجھیت، آ یک فیملی آں نشتگاں۔ تو لہذا یک اوپینین ءِ دیگا پہ ایف I R king و ایش کہ ما پہ وکیل ترس ءِ بیم ءِ آماچ بیں، اے کہ استیں تئی خام خیالی وجہ اے وڑ نہ بیت۔ و دومی وکیل کہ استیں کاری ہمیش انت، آئی ءِ پروفیشن انت۔ آ کہ سوسائٹی ءِ توکا کہ نشتہ، آ سوسائٹی ءِ کریم ہمے واسطہ گوشگ بیت کہ آ دومی طبقہ ءَ گوشگ بہ، آئی ءَ کمو بہتریں کہ آئی ءَ زانت است کہ پرچا ایشی ءَ وت جوڑ کتگیں چیز انت۔ ہرچ ملک ءِ کانسٹیٹیوشن منی خیال ءَ بغیر وکیل ءَ و چے نہ بنت۔ نوں آ وکیل ءِ کرا کہ ہمے کانسٹیٹیوشن ءِ اوپینین ءِ زورگ ءَ، ہمے انٹرپریٹیشن ءِ واسطہ۔ نوں آئی ءِ سرا ایف I R کن کہ وکیل تو پرچا سوج داتا، منی ہیال ءَ اے و شما بہتر زانے، شما سجا ماشاءاللہ وکیل ئے۔ نوں ایشی ءِ واسطہ کہ وکیل ترسے بانجے، آواز چست نہ کن، وکیل وجہ ہر وقت وتی آواز ءَ چست کن، ہر وقت اوشتی، ہر وقت کہ استیں حاضر انت۔ پہ اے وڑیں قید و بند و صحبتاں وکیل ءِ واسطہ یک نوکیں گپے نہ انت۔ اور باقی من گوشیں، منی گوشگ ما لاسٹ ہمیش کہ انچو شما گوشگ مختصری کنے، ما مختصر ہمیش کہ وتی یکجہتی یونٹی ءَ بدارے بس۔ وقتی کہ یونٹی ءَ دارے انشاءاللہ شکست وارتا ہاں اور شکست ورنت۔ مہربانی شمئے۔